ݙٹھی جو لہندا کی ہے۔ فجر توں لا تے ݙوپہرے توݨی، جوانی ڈھلدی دے وچ پہندا کی ہے۔ اداس چہرے دے وانگ دیگر، ضعیف لمحے کوں سہندا کی ہے۔ تیݙی میݙی جوانی میں ہے، زوال آخر زوال ہوندے۔ اے چب تے ݙٹھی جو ڈھاندا کی ہے۔ ادب ہمیشہ شعور ݙیندے، فخر دے مارے دپھیج پوندن۔ پرے تے کہیں ݙینہہ نہ ناز کریں، تکبر دے ڳاٹے بھنیج پوندن۔ متاں توں خود کوں پہاڑ سمجھیں، متاں توں خود کوں طوفان سمجھیں، اے انکساری عظیم شے ہے، متاں توں خود کوں چٹان سمجھیں۔ ایویں ہے مارکہ یا کائنا؟ متاں توں خود کوں پہاڑ سمجھیں، متاں توں خود کوں طوفان سمجھیں، اے انکساری عظیم شے ہے، متاں توں خود کوں چٹان سمجھیں۔ متاں توں آکھیں صیاد میں ہاں، متاں توں خود کوں میان سمجھیں۔ اے چند ݙیہاڑے دی پھوت پھات اے، متاں توں خود کوں جوان سمجھیں۔ انت ہک ݙینہہ نکلدے ایہو، اݙردے آخر وٹھیج پوندے۔ ایویں مارکہ؟ بے شک۔ انت ہک ݙینہہ نکلدے ایہو، اݙردے آخر وٹھیج پوندن۔ میں تاں اے شعر ول پڑھاں چا، پچھلے تئیں پہنچ ونڄے۔ تہاݙا دل ہے تے ول پڑھاں ایہو شعر، جیندا دل ہے اچا ٻولو۔ میکوں تہاݙے چہرے ݙسیندے پن جیڑھی محبت نال سݨدے پیو، میݙا دل آہدے تہاکوں کافی دیر سݨاواں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ توجہ، متاں توں خود کوں پہاڑ سمجھیں، متاں توں خود کوں طوفان سمجھیں، اے انکساری عظیم شے ہے۔ متاں توں خود کوں چٹان سمجھیں، متاں توں آکھیں صیاد میں ہاں، متاں توں خود کوں میان سمجھیں، اے چند ݙیہاڑے دی پھوت پھات اے۔ متاں توں خود کوں جوان سمجھیں، انت ہک ݙینہہ نکلدے ایہو، اݙردے آخر وٹھیج پوندن۔ پرے تے کہیں ݙینہہ نہ ناز کریں، تکبر دے ڳاٹے بھنیج پوندن۔ متاں توں سمجھیں بہار میں ہاں، متاں توں سمجھیں بہار میں ہاں، متاں توں سمجھیں بہار میں ہاں۔ بہار ݙٹھی خزاں کوں ݙیکھیں، اسردے ݙیہدیں مکان اکثر، قبر دے کتبے نشاں کوں ݙیکھیں۔ ولا نظرسی سنڄاݨ تیکوں، ولا توں سارے جہاں کوں ݙیکھیں۔ وگرنہ ہک ݙینہہ اداس تھیسیں، اندر کوں ݙیکھیں، عیاں کوں ݙیکھیں۔ متاں توں خود کوں اخیر سمجھیں، اے پاتے ہک ݙینہہ پھڑیج پوندن۔ پرے تے کہیں ݙینہہ نہ ناز کریں، تکبر دے ڳاٹے بھنیج پوندن۔ اور ہک ٻیا شعر پڑھݨا چاہندا، توجہ مارکہ، ریتڑا دی دھرتی دے لوگو، اڄاں نے سمجھا فرعون کون ہے؟ توجہ، ٻجھارتاں ݙیندا کھڑے خوشتر علی پوری، سݨو۔ اڄاں نے سمجھا فرعون کون ہے؟ اڄاں نے سوچا ایندا انجام کیا ہے؟ وݙے وݙے دے غرور مکدن، ہوا ہوا ہے، خلا خلا ہے، فلک وی اوندے، زمین وی اوندی۔ توجہ ہے نا؟ فلک وی اوندے، زمین وی اوندی، خدا خدا ہے، خدا بقا ہے۔ او قل ہو اللہ احد ہک ہے، نہ اڄ ٻیا ہے، نہ کل ٻیا ہے۔ توں اے وی سوچیں، غبار اکثر ہوا جے نکلے پھٹیج پوندن۔ پرے تے کہیں ݙینہہ نہ ناز کریں، تکبر دے ڳاٹے بھنیج پوندن۔ جاڳدے ٻیٹھو یا کینویں جاڳدے ٻیٹھے مارکہ؟ جیڑھے جاڳدے ٻیٹھو اچا ٻول تے آکھو سبحان اللہ۔ جیڑھے زندہ ٻیٹھو اوہے آکھو سبحان اللہ۔ تہاݙے نال الاوݨا تاں ہوݨے انشاءاللہ۔ تساں سارے الیسو، میں کجھ شعر پڑھݨا چاہنداں صدیق اکبر دی عظمت تے۔ توجہ کر تے ٻہسو۔ جیویں حیا عثمان تے ختم ہے، جیویں حیا عثمان تے ختم ہے، بہادری شیر یزدان تے ختم ہے، اور فیصلہ عمر دی آن تے ختم ہے۔ المختصر قصہ قرآن تے ختم ہے۔ جیویں شفقت کہیں شفیق تے ختم ہے، نبوت آپ آکھیا ہے، وفا صدیق تے ختم ہے۔ نبوت آپ آکھیا ہے، فیصلہ، توجہ ہے، جیڑھے زندہ ٻیٹھو اچا ہتھ چا تے ٻولو سبحان اللہ۔ صحابہ والے سینے دا زور لا تے آکھن سبحان اللہ۔ جئیں ٹیڈی ٻکری دا کھیر پیتے نا، جئیں اماں دا غیرت والا کھیر پیتے، اچا آکھن سبحان اللہ۔ توجہ، جیویں حیا عثمان تے ختم۔ ختم ہے، بہادری شیر یزدان تے ختم ہے، فیصلہ عمر دی آن تے ختم ہے، المختصر قصہ قرآن تے ختم ہے، جیویں شفقت کہیں شفیق تے ختم ہے، نبوت آپ آکھیا ہے، وفا صدیق تے ختم ہے، جیویں کہیں کوں سوہݨا کرݨ کیتے رنگ ݙیوݨ پھوہر ضروری ہے، جیویں کہیں نقصانی دھوڑ کیتے ترکا دی تہر ضروری ہے، جیویں کہیں باغات دے میوے دی بروقتی تہر ضروری ہے، بس خوشتر جنت ونڄݨ کیتے صدیق دی مہر ضروری ہے۔ بس خوشتر جنت ونڄݨ کیتے صدیق دی مہر ضروری ہے۔ اے بابا آہدے ول پڑھ، تہاݙے دل آہدے ول پڑھاں؟ نہیں، میں نے تھݙے ہتھ آلے نہ، اچے ہتھ آلے ٻولو ذوق نال، ول پڑھداں شعر۔ جیویں کہیں کوں سوہݨا کرݨ کیتے رنگ ݙیوݨ پھوہر ضروری ہے، جیویں کہیں نقصانی دھوڑ کیتے ترکا دی تہر ضروری ہے، جیویں کہیں باغات دے میوے دی بروقتی تہر ضروری ہے، بس خوشتر جنت ونڄݨ کیتے صدیق دی مہر ضروری ہے۔ میں جیڑھی نظم پڑھدا پیاں، اینکوں سچائے ودے، پڑھائے ودے، ٻلائے ودے۔ توجہ، توں رہ ڳئیں نال محمد دے، توں رہ ڳئیں نال محمد دے، تیکوں کیوں نہ یار غار لکھاں۔ میں نہیں آہدا، ٻولو، انشاءاللہ دیوانے ٻولیسن۔ جیڑھے دیوانے نوں ہے آکھن نا سبحان اللہ یار۔ توں رہ ڳئیں نال محمد دے، تیکوں کیوں نہ یار غار لکھاں، تیکوں اول امام مصلے دا، اصحاب دا میں سردار لکھاں، تیکوں شوکت شعور دا شان لکھاں، تیکوں فطرت دا عرفان لکھاں، تیکوں وحدت دا وجدان لکھاں، اسلام دا عین ارکان لکھاں، تیکوں اپݨا دین ایمان لکھاں، تیکوں کامل قرب انسان لکھاں، تیݙے کیا کیا میں احسان لکھاں، توں وحدت نور دا شیشہ ہئی، انوار لکھاں، کردار لکھاں، توں رہ ڳئیں نال محمد دے، تیکوں کیوں نہ یار غار لکھاں، تیکوں بحر علم علوم لکھاں، تیکوں محکم یا مختوم لکھاں، تیکوں مرسل دا مفہوم لکھاں، خیرات لکھاں، مقسوم لکھاں، تیݙا عشق جنون ہجوم لکھاں، تیݙے سامݨے حاتم شوم لکھاں، خیرات لکھاں، کائنات لکھاں۔ اچا ٻولو نا یار، سبحان اللہ۔ خیرات لکھاں، کائنات لکھاں۔ اور بزرگیں کوں میں سݨواوݨا چاہنداں شاعری کیا ہوندی ہے۔ تیکوں بحر علم علوم لکھاں۔ مفتی صاحب، جݙاں نبوت پچھے، صدیق اکبر ایویں ڳنڈھڑی سر تے رکھ تے آندے پئے ہن۔ ݙیکھݨ والے آکھے، صدیق ڳنڈھڑی چئی ودے۔ خوشتر علی پوری آہدے، ڳنڈھڑی ہئی، مگر ڳنڈھڑی اچ کائنات چئی ودا ہا۔ توجہ، تیکوں بحر علم علوم لکھاں، تیکوں محکم یا مختوم لکھاں، تیکوں مرسل دا مفہوم لکھاں، خیرات لکھاں، مقسوم لکھاں، تیݙا عشق جنون ہجوم لکھاں، تیݙے سامݨے حاتم شوم لکھاں، خیرات لکھاں، کائنات لکھاں، تیݙی ڳنڈھڑی کوں انبار لکھاں، توں رہ ڳئیں نال محمد دے، تیکوں کیوں نہ یار غار لکھاں، صدیق اکبر، تیکوں سب کجھ لکھاں، امام الصحابہ لکھاں، نبی دا یار لکھاں، مصلے دا وارث لکھاں، تیݙے دشمن کوں کیا لکھاں؟ توجہ، توجہ، تیکوں مقصد یا مقصود لکھاں، تیکوں شاہد تے مشہود لکھاں، تیکوں روضے وچ موجود لکھاں، لب جاری ورد درود لکھاں، کیویں عشق تیݙا محدود لکھاں، تیݙے دشمن کوں مردود لکھاں، توں آپ ݙسا لعین لکھاں، مردار لکھاں، غدار لکھاں۔ اچا ٻولو یار، توں آپ ݙسا لعین لکھاں، مردار لکھاں، غدار لکھاں، توں رہ ڳئیں نال محمد دے، تیکوں کیوں نہ یار غار لکھاں۔ جیڑھے زندہ ٻیٹھو ہتھ کھڑے کر تے ٻولو سبحان اللہ۔ پڑھوں یا بس کروں؟ جیڑھے آہدو پڑھو، سینے دا زور لا تے ٻولو نا سبحان اللہ۔ ایویں نہیں، اچا ٻولو، اچا ٻولو سبحان اللہ۔ میں مفتی صاحب ہک شعر تہاݙی درسگاہ اچ لکھے پڑھݨا چاہنا۔ میکوں جیڑھا تساں تنہائی والا کمرہ ݙتے، ہک شعر، میں اے شعر پڑھدا، میں ݙیکھݨا چاہندا تساں ٻولیسو مارکا۔ جیڑھے آہدو اساں ٻولیسوں، ذوق نال ٻولو، آکھو سبحان اللہ۔ اور میں اے شعر پڑھدا، تہاݙے سوچیں دے مطابق اے ہکو شعر کافی ہے، ہکو شعر۔ ودا پچھدے پتہ اڄ توڑی، ودا پچھدے پتہ اڄ توڑی، جیکوں اپݨے آپ دا پتہ نہیں۔ توجہ ہے مارکا؟ سمجھ ونڄو ڳالھ کوں۔ حالات ہی ہیں۔ ودا پچھدے پتہ اڄ توڑی، جیکوں اپݨے آپ دا پتہ نہیں۔ اوئے جیندی گھٹی پکس عناد ہووے، اونکوں تول تے ناپ دا پتہ نہیں۔ جیندی گھٹی پکس عناد ہووے، اونکوں تول تے ناپ دا پتہ نہیں۔ جیڑھا ٹردے ڈھاندے دھرتی تے، حسنات تے پاپ دا پتہ نہیں۔ اوئے کیا فال کڈھیسی قسمت دے، اݨ چھاپ تے چھاپ دا پتہ نہیں۔ اوئے جیندا وݙکا مر ڳئے بن ملخاں، اونکوں اپݨے گھر دا کیا پتہ؟ جیکوں اپݨے پیو دا پتہ نہیں، صدیق اکبر دا کیا پتہ؟ ݙیکھو، یہ کہنے ٻیٹھے۔ جیکوں اپݨے نسب دا پتہ نہیں، جیکوں اپݨے نسب دا پتہ نہیں، صدیق اکبر دا کیا پتہ؟ ٻیٹھو، یہ کہنے ٻیٹھے۔ ٻیٹھے ہوندن تے ٻیٹھے کائنی ہوندے۔ اچا ٻولو جیڑھے ٻیٹھو، اچا ٻولو یار۔ میݙی منطق کوں سمجھو۔ ہک شعر فاروق اعظم تے پڑھاں، میں نہیں آہدا ٻولو، میں نہیں آہدا ٻولو۔ مراد نبوت جو ہوندے، کون ہوندے؟ مراد نبوت جو ہوندے، اوندی شان دا مچا وڄ ویندے۔ چھت کعبے بانگاں ملدیاں ہن، اسلام دا طرہ سڄ ویندے۔ ایندا ٻولݨ بݨ قانون ویندے، عورت دا چہرہ کڄ ویندے۔ جݙاں خوشتر عمر دا ناں آندے، شیطان پرے تک بھڄ ویندے۔ اچا ٻولو۔ تہاݙا کیا دل آہدے، جیڑھے ٻالیں پٹکیاں ٻدھین، ایویں ہر سال ٻدھن؟ جیڑھے آہدو ہتھ کھڑا کر تے ݙسو، ٻدھن؟ اچا اچا ٻولو۔ توجہ فرماؤ مارکا، ٻدھن؟ ہک شعر پڑھاں، اچا تے ٻولو، چاہے اچا ہتھ کھڑا کر تے ٻولو، اچا، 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 اچا۔ ہک شعر پڑھدا، ہک شعر مارکا۔ اللہ واسطے۔